بسم الله الرحمن الرحيم. سورة الإخلاص. आयत नंबर 3। قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. न قل هو الله أحد الله الصمد इसकी कोई औलाद है لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. और न قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. वो किसी की औलाद है। ना उसकी कोई औलाद है और ना वो किसी की औलाद है। ना उसकी कोई औलाद है और ना वो किसी की औलाद है। قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.